من خسته‌لیگی من کئچیردیم توبا. نه اولدو، چئویرنمه‌دین بو یانا؟ چئویردیم ده، آغا. یوخ، او یانا یوخ. دایانمادام ماشق. کامئرا طرفین بو یانا. یوخ، من ماشق ائله‌مه‌سم دایانامیرام آخی. ائله قشنگ چکمیر آخی. تئزدن. گئجه، گوندوز. هاییر دا. سانا کیم قاچیر گلسین ایندی مندن قاچاق. قاچارسان سن، سن کیم قاچار؟ اینانمیر، بو. آمما یئرینده سنه میشقیدیم دئمه‌ییب. باخاریق اورادان. ایندی بیر باخاجاغیق دا شئی دئیه. گلین بیر آز یاخیندان باخین دا، نه اولاجاق؟ ها، گؤستریر هامیمیز. ضعیف راسیمه، راسیمه اویات یوخودا. 10-جو ب صینیفی. باخین، بیز ده بیر عؤمرونده بیر دنه هئچ اولماسا گئنه ییغیشدیق بیر یئره. بوندان سونرا دا ییغیشاجاغیق ان‌شاءالله. بوندان سونرا دا چالیشاجاغیق، تئز-تئز ییغیشاق. هامیمیزین یئری معلوم. هامیمیز عادلدیر. هامیمیز عادلدیر. آها. ییخیلار هله. ییخیلماز. ها، دوراجاق. یوخ، گؤستریر ده. چکیر. ها. ها، بوندان گؤزل گون اولا بیلمز. چوخ گؤزل گوندور، چوخ. سامواریمیز، اودونوموز، هر شئییمیز وار. بیر ده بیر تاربردی، شئی، گؤروشورسوز؟ راسیم، مندن گؤروشوروک. عادلله ایکیمیز هئچ همیشه گؤروشوروک. هه، گؤروشوروک. حقیقی. ساغ اولون. ها، بیزی ده یاددان چیخارتمایین. بیردن گؤرسن بیر کؤمکلی لازیم اولور، تئز تمرلی گلدیم بورا دا. واقف، سنده فلان شئی وار، ها، وار. شئی، سرتیفیکات آلدیم دا شئیه، آوتوبوسا. هه، امتحان اولدوم. قوی گؤرک. شئی، ماشین گلن کیمی چاغیراجاقلار ان‌شاءالله. ان‌شاءالله. قالانمیرام اوردا. هه، قالماق اولمور. ائو بوردا، من اوردا، آلینمیر. یاش دا او شئیده. بو یاشدا. بو یاشدا. اؤزومه بیر ایش تاپ دا. سرتیفیکات آلدیم دا، شئی، امتحان وئردیم شئیه. باکوبوسا بوردا. ها، ائله. ایندی آیین بو 5-ی دئییرلر، گویا ماشینلار گلمه‌لی. او توکونان اولانلار؟ توکونان اولانلار. ها، الله دا، بس سن نییه گئتدین کی بوردان؟ منیم ماشین بیر آز کؤهنلدی، یانیما بیر شئی، سمنشکیساد وئردیلر. تزه گلمیشدی عسگرلیکدن، ماشیندان بیلمیردی، داغیلیردی ماشین. هه. ییغانمیردیم. ایندی کارتلا اولاجاق. اوندا، ها، ها. واقف، باخ، گؤر بوندا یئرلشر، ماشین زاد دوزلتمک اولمور. یانا بیر، بئله کارتلا. ایندی قاینایاجاق بیر دقیقه. اؤزون ائله بیر کی، شئی اولاجاق دا، سرویس ده. بلی، اؤزده قیریغین، سینیغین اؤزده دوزله‌جک. ها، باخ، قورودو بو. ها، بو یوغونو باس اورا گئتسین ده، ها. بو یوغونو او چوخ اوزوندور. گئتسین. او آغیر یانان دئییل. بو آغیر یانماز. ها، اودون بو دا دولوب دا. ها، بو دا قورودولار، یاندی دا. گؤرسن؟ بابانی دا قیرا بیلسن. چکیر وار او بیزی، یا ائله بوندا یاشلیق وار. بوردا دوغرودان آیاق اوستونده یئر وار دا، باخ. دامارلی شئیده، آغاج.